اطلع ورا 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 ورا. كفو وقع اثنين. عدل اسمك. انا قدامنا. عدل اسمك مرة جاي خوش. استغفر الله ايش قتلت انا. عدل اسمك. انا مرة تعدل اسمك بعد. مو من صح. موجود. خلاص لا لا ثانيتين بعد ثلج كلهم. وقع طيارة وقعتك. روح على اسمه اشمر سموكات. عدل اسمك المرة يا دقات قلبي. كم ثانية؟ ما ثاني ما اتحداك اذا عبر 3 ثواني. اتحداك اذا عبر 3 ثواني، دعسه كلها شوف على 3 ثلج وواحد جوكر، يعني ماكو صندوق خشابي. تعرف ليش؟ عم دسي يروح يدخل الاعدادات ويغير اسمه. يلا قلبي غير اسمك. غير اسمك اي والله. ليه؟ سارجون congrats on the new hashtag bro, thank you so much. We got a new title. امير شوف وين صندوق يا امير؟ Let's go. ايوه هنا.